ئەسسالامۇئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق مۇھاجىر مۇساپىر قېرىنداشلىرىم، ئەزىز مىللىتىم. ھەممىمىزگە مەلۇم، خىتاي جاللاتلىرى، خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى شەرقىي تۈركىستاندا بىر ئۇيغۇر قويماي قىرىپ تۈگەتمەكچى. بۇ مەقسەتتە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. كۆرۈۋاتىمىز قېرىنداشلار، شەرقىي تۈركىستاندا بىر نەچچە يىلنى ياقى خىتاينىڭكى تۈرمە لاگېرلارغا سولاپ ئۆلتۈرگەن ئۇيغۇرلارنىڭ سىرتىدا قىلىنغان پۈتۈن زۇلۇمى، نامۇس-تۇرمۇشىمىزغا، دىنىي ئىمانىمىزغا، ۋەتىنىمىزگە قىلىنغان دەپسەندىلىكنىڭ سىرتىدا بۈگۈنكى كۈندە خىتاي كورونا ۋىرۇسنى باھانە قىلىش ئارقىلىق مىليونلىغان ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنى ئۆيلەرگە سولاپ، ئۇلارنى ئۆيلەرگە قۇلۇپ سېلىپ، مۆھۈرلەپ، خۇددى تۆمۈر سۋاركىلار بىلەن ئىشىكلەرنى يېپىپ، ئۆيدىن سىرتقا چىقالمايدىغان، سىرتتىن بىر نەرسە كىرەلمەيدىغان ھالەتتە ئاچارچىلىق بىلەن ئۆلتۈرىدىغان بىر ئەھۋالنى شەكىللەندۈردى. قېرىنداشلىرىمىزنىڭكى ۋەتەندىكى مىللىتىمىزنىڭكى پۈتۈن ئىمكانىيەتسىزلىككە ۋە پۈتۈن خىتاينىڭكى تەھدىتلىرىگە قارىماي، ئۆلۈم باھاسىغا تارقاتقان ئۇچۇرلارنى كۆرۈۋاتىمىز. خەلقىمىز ئەمدى نېمە بولساق شۇنى كۆرەيلۇق، يا ئۆلەم يا كۆرەم دېگەن نۇقتىغا كەلگىلىك. بىز بولسىمۇ ۋەتەن سىرتىدىكى قېرىنداشلىرىمىز ئەلۋەتتە بۇنىڭغا جاۋاب قايتۇرۇشىمىز كېرەك. ئاللا خالىسا بىز خىتاينىڭ بۇ زۇلۇم ۋە قەتلىئاملىرىغا قارىتا مۇشۇ دۈشەنبە كۈنى ئىستانبۇلدا خىتاي كونسۇلخانىسى ئالدىدا چوڭ بىر نامايىش ئېلىپ بارماقچى. خىتاينىڭ بۇ رەزىللىكىنى پۈتۈن دۇنياغا نامايان قىلماقچى ۋە كەينىگە ئۇلاپ ئەنقەرەدە خىتاينىڭ ئەنقەرەدىكى باش ئەلچىخانىسى ئالدىدا بىر چوڭ نامايىش ۋە مەتبۇئات يىغىنى، يەنە بىرلەشمىش مىللەتلەرنىڭكى ئەنقەرەدە تۇرۇشلۇق ئوفىسىنىڭ ئالدىدا بىر نامايىش ۋە مەتبۇئات يىغىنى، چۈنكى بىلىسىلەر، مىچېل باچېلېتنىڭكى ئېلان قىلغان ئىرقىي قىرغىنچىلىقتىن باشقا ھەممە نەرسىنى دېيىلگەن بۇ راپورتىمۇ نەشر قىلىندى. يەنە ھەم ناتونىمۇ بوسنىيەدە سېربلارغا قارىتا قانداقراق بوسنىيە خەلقىگە ئىگە چىقىپ مۇداھالە قىلغان بولسا، شەرقىي تۈركىستان خەلقىگىمۇ ئىگە چىقىشنى تەلەپ قىلىمىز. ئىنشائاللا، بۇ پائالىيەتلىرىمىزگە ۋىجدانى، ئىمانى، غۇرۇرى بار ھەرقانداق بىر ئۇيغۇرنىڭكى ئىشتىراك قىلىشىنى ۋە بۇ ئاۋازىمىزغا ئاۋاز قوشۇشىنى ئۈمىد قىلىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. سەئىد تۈمتۈرك.